الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه الطيبين الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين هما ريحاناي من الدنيا، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الأمي الأمين الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. सब हज़रात प्यार मोहब्बत से दुरूद शरीफ पढ़ें। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد حسن و حسین گلشن نبوت کی بہار ہیں حسن و حسین گلشن نبوت کی بہار ہیں حسن و حسین دین کا مطلع انوار ہیں حسن و حسین آل محمد کے تاجدار ہیں صلی اللہ علیہ وسلم حسن و حسین آل محمد کے تاجدار ہیں حسن و حسین امت محمد کے دلدار ہیں صلی اللہ علیہ وسلم حسن و حسین دوش نبوت کے شاہ سوار ہیں حسن و حسین دوش نبوت کے شاہ سوار ہیں حسن و حسین جنت میں جوانوں کے سردار ہیں حسن و حسین عزم و ہمت کے تلوار ہیں حسن و حسین عزم و ہمت کے تلوار ہیں حسن و حسین عثمان غنی کے پہرےدار ہیں حسن و حسین علی المرتضیٰ کے دل کا قرار ہیں حسن و حسین علی المرتضیٰ کے دل کے قرار ہیں حسن و حسین جسم نبوت کی یادگار ہیں اے کربلا کی خاک اس احسان کو نہ بھول اے کربلا کی خاک اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خون رگے رسول یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمين